ڪري ڊڪندي وڃي وري رسول الله تي نظر ڪري. اها هڻي جڏهن جهنگل ۾ آئي آ، ٽولي ۾ ٻچن کي پئي صدا ڪري، ٻچا ولر ڪري وڪوڙي آ. اما ڪاڏي آئي هئي؟ اما توکي خبر آ اما اسان کي هلڻ نه ايندو آ، اما اسان کي اڃا پيئڻ نه ايندو آ، اما اسان کي اڃا پنڌ ڪرڻ نه ايندو آ، ڪاڏي ڇڏي وئي آ؟ اما سڄو جهنگل ڳوليوسين، اما تون نظر نه آئي آ. اڃ به بي حال ڪيو آ، بک به ڏاڍو ستايو آ. اما جلدي ڪر اسان کي کير پيار. هڻي ٻچن نهاري روئي پئي، پير ڊگهيڙي زمين تي ليٽي، ٻچن کير پيئڻ شروع ڪيو آ. هاڻ ٻچن ڏي نهاري پئي چئي، جلدي جلدي کير پيو، مان رسول الله ضمانت ۾ ڇڏي آئي هان. اي ٻچا سڄڻ مان ڇا جي باهوڙ لاتي ٿي، ڇا جي تڪڙ لاتي ٿي، چي مان مٺو محمد، نبين جو سردار، رحمت دو عالم، امام الانبياء، شفادار نبي، قربدار نبي، منهنجو سهڻو سائين ضمانت ۾ ڇڏي آئي ها، متان منهنجي دير ڪرڻ جي ڪري شڪاري منهنجي سهڻي سائين کي تڪليف ڏي. اهي ٻچا هرڻيء جي ٻچن، هرڻيء جا ٻچا ٿڻن مان وات ڪڍي پري بيهي رهيا. ٻچا کير پيو، امان هاڻ کير جو چڪو نه پيئنداسين، امان اسان کي به وٺي هو هاڪارو محمد هلي ڏيکاري. ڏاڍي ڏاڍي جو سبحان الله. قربان وڃان جي نبيء کي جهنگل جي جانورن سڃاتو، هڻي پاڻ به هلي آ. ولر ٻچن جو ڪاهي آئي، جڏهن سهڻي سائين جي نظر پئي آ. او شڪاري! تو چيو هرڻي نه ايندي، پر هرڻي ٻچن سوڌي رڙندي ٿي اچي. انهي شڪاري جي نظر رسول الله تي پئي آ. يا رسول الله! حيف آ منهنجي حال تي جو مان ماڻهو ٿي ڪري توهان کي نه سڃاتو آ. اي منهنجا سهڻا! توکي جهنگل جي جانور سڃاتو آ. هاڻ منهنجا دلبر نبي دير نه ڪر پڙهاء مون کي ڪلمو، تو مٺي محمد جو غلام بڻجان، توهان جي ڪري وري هرڻيء کي به آزاد ڪيان. اڃا ڏاڍي چئو سبحان الله، اڃا بلند آواز سان چئو سبحان الله. قربان وڃان مٺي محمد جي شان تان، جيڪي وڻن سڃاتو، جهنگل جي جانورن سڃاتو، جيڪي ڳوهه سڃاتو، پر سمورا چئو جيڪي پٿرن به سڃاتو. ڏاڍي بلند آواز سان چئو سبحان الله، بلند آواز سان چئو سبحان الله. ابو جهل مٺ ۾ پٿريون کڻي آيو، نبي پيو سڏائي پاڻ کي، ٻڌاء منهنجي مٺ ۾ ڪهڙي شيء آ؟ امام الانبياء مرڪي چيو، ابو جهل مان ٻڌايان يا جيڪا شيء تنهنجي مٺ ۾ آ منهنجي نبوت جي شاهدي ڏي. هٿ کڻي چئو سبحان الله، اڃا بلند آواز سان، معراج تان ڌم ڌام هان. ڏاڍي ڳالهايو ته ڳالهايان، معراج تان ڌم ڌام هان، حوران چرچا عام هان. وڏي آواز سان چئو سبحان الله، معراج تان ڌم ڌام ها، حوران چرچا عام ها، جبريل ها ته غلام ها، بلغ العلا بڪماله. هٿ کڻي چئو سبحان الله، خالي نه آوي در گيا، خالي نه آوي در گيا، جهڙا گيا او پر گيا، تنهنجو سسڪندا مر گيا، حسنت جميع خصاله. بلند آواز سان چئو، بلند آواز سان چئو، ابو جهل آوي مٺ ڪڪري پاء، آکي ڏس عربي هيڏون ڪيا، ٽڪري هٿان وچ ڳول پئي، صلو عليه وآله. ڪاڏي جو سبحان الله، تڏهن منهنجي سهڻي سائين فرمايو، ابو جهل مان محمد ٻڌايان يا جيڪا شيء تنهنجي مٺ ۾ آ، اها منهنجي نبوت جي شاهدي ڏي. ابوجهل حيران ٿي چيو، ائين ڪيئن ٿيندو؟ انهن پٿرن مان آواز آيو، يا رسول الله! اسين ابوجهل جي مٺ ۾ پٿريون هيون، اسين آهيون به پٿريون، پر شاهدي ٿيون ڏيون ته تون ئي محمد الله جو رسول آهين. اڃا ڏاڍي چيو سبحان الله، بلند آواز سان چيو سبحان الله. پٿرن جڳي سڃاتو، ايڏي شان وارو نبي اسان اوهان کي مليو. کوهه جڳي سڃاتو، جهنگل جي جانورن جن کي سڃاتو. ابو جهل ميٽنگ ڪئي آ، ننڍا وڏا ڪافر گڏ ٿيا. اي مڪي وارو، محمد عربي ڳالهين ۾ ماريو ٿو وڃي. اڄ اهڙو مطالبو کڻي هلون محمد ڏي، جيڪو پورو ڪري نه سگهي ۽ اسان محمد جي غلامي کان ماڻهن کي جهليون، ماڻهن کي روڪيون. ابي ڏاڏي جو دين ڇڏي ماڻهو وڃن ٿا محمد جا غلام ٿيندا. ابوجهل مطالبو کڻي آيو، اي محمد بن عبدالله، نبي ٿو پاڻ کي سڏائي، هڪڙو مطالبو کڻي آيا آهيون. اشارو ڪرين ته وڻ تنهنجي ڊوڙ تي سلامي ڀريندا. اشارو ڪرين ته جهنگل جو جانور توکي سڃاڻندا. اشارو ڪرين ته ڳوهه توتي ڪلمو پڙهندي. اڄ چوڏهينء جي رات آ، چنڊ پنهنجي مستيء ۾ آ، چنڊ پنهنجي جوانيء ۾ آ. اگر چنڊ ٻه ٽڪر ڪري ڏيکار، اسان ڪلمو پڙهي مسلمان ٿينداسين. قربان وڃان محمد جي اشاري تان. فرمايو ابو جهل، مسلمان ٿيندو جي ٿينداسين. سهڻو سائين جبل ابو قبيس تي چڙهي بيٺا، هٿ مبارڪ مٿي کنيو، عرش واري چيو، او منهنجا محبوب، او منهنجا دلبر نبي، انهي چنڊ کي عزت ملي تو رسول الله جي ڪري، آسمان کي عزت ملي تو رسول الله جي ڪري، عرش کي زينت ملي تو رسول الله جي ڪري، ملائڪن کي مان مليو تو رسول الله جي ڪري، حورن کي عزت ملي تو رسول الله جي ڪري، نبين کي نبوت ملي ته تو رسول الله جي ڪري. يا رسول الله اشهد وانگر جو اشارو چنڊ ڏي تون ڏي ته چنڊ کي ٻه ٺڪر مان الله ٿو ڪيان. ڏاڏي جو سبحان الله بلند آواز سان اڄ تون ۽ مان ڳچيء ۾ ڳارا ڪري هلو سرهاڙي چوڌري الله جي نالي تي. بروهي صاحب به هلن، لغاري صاحب به هلن، مان به هلان. هاڻي چنڊ کي هلي علاج ڪيو. اي چنڊ لهي آ، چنڊ لهي آ، چنڊ لهي آ. چنڊ پنهنجي جاء ڇڏي نه ايندو. امام الانبياء نبين جو سردار جبل قبيس به اشهد وانگر جو اشارو چنڊ کي ڏيندو هو، چنڊ بند ٿي پوندو هو. ڏاڍي چئو سبحان الله، اڃا بلند آواز سان، اڃا بلند آواز سان، اڃا بلند آواز سان چئو سبحان الله. ايڏي شان وارو نبي اسان کي مليو. اڃا بلند آواز سان چئو، اهڙي نبي جي تابعداري ڪر، جيڪو شهد وانگر جو اشارو ڪري چنڊ بند ٿي پوندو هو. اهڙي نبي جي تابعداري ڪر. کول الله جو قرآن ڇا ٿو چئي؟ او جن کي جنت کپي، جن کي به الله جي مدد کپي، جن کي به الله جي دوستي کپي، او جن کي دنيا آخرت جي ڪاميابي کپي، قرآن ٿو چئي قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. اڃا ڏاڍي چيو سبحان الله، بلند آواز سان چيو سبحان الله. سهڻا محمد عربي قل چؤ، حڪم ڏيڻ وارو ٿي الله، ٻڌائڻ وارو ٿي محمد رسول الله، حڪم ڏيڻ وارو ٿي رب العالمين، ٻڌائڻ وارو ٿي رحمت للعالمين، حڪم ڏيڻ وارو رب ذوالجلال، ٻڌائڻ وارو آمنه امان جو لال. اڃا ڏاڍي جو سبحان الله. او منهنجا سهڻا محمد عربي، اعلان ڪري چئو اميرن ۽ سردارن کي، نوابن ۽ ڀوتارن کي، غريبن ۽ مسڪينن کي، مردن ۽ عورتن کي اعلان ڪري چئو، قل ان ڪنتم تحبون الله. فاتبعوني او دنيا وارو جن کي الله جي مدد کپي، جن کي الله جي دوستي کپي، جن کي الله جي پيار کپي، جن کي دنيا آخرت جي ڪاميابي کپي، جن کي جنت کپي، جن کي الله جو ديدار کپي، جن کي مان محمد جي شفاعت کپي، قرآن تي فاتبعوني منهنجي تابعداري ڪري، مان محمد ڪيئن هلندو آ، مان محمد ڪيئن ڳالهائيندو آ، مان محمد ڪيئن کائيندو آ، مان محمد ڪيئن پيئندو آ، مان محمد شادي ڪيئن ڪئي، نڪاح ڪيئن ڪيا، مان محمد نياڻين سان ڪيئن هليم، مان محمد پاڙي سان ڪيئن هليم، مان محمد يتيمن سان ڪيئن هليم، مان محمد غريبن سان ڪيئن هليم، گهر وارن سان ڪيئن هليم، او منهنجي تابعداري ڪيو، جن منهنجي تابعداري ڪئي منهنجا محمد، انهن کي چئو ته ٽي انعام ملندن، اول ته گناهن جي معافي ملندن، ٻئي نمبر ۾ ته منهنجي جنت ملندن، ٽئين نمبر ۾ منهنجا سهڻا محمد عربي الله جو ديدار به نصيب ٿيندن. سودو سستو آ سودو سستو آ سودو سستو فتبعوني بس اهو ڪم توهان ڪيو تابعداري تابعداري کي سن ڪونه ٿيندا قرآن چٽا لفظ چيا ابا توهان کي جنت کپي؟ توهان کي گناهن جي معافي کپي؟ توهان کي دنيا آخرت جي عزت ڀلائي کپي؟ توهان چاهيو ٿا ته اسان مرون ته ڀلا ٿي مرون، اسان جي پهچڻ کان اڳ ۾ قبر جنت جا باغ هجي، پوء قرآن هڪڙو ئي رستو ڏسيو ٿو. الله جو قرآن چئي فتبعوني وڏي آواز سان اگر جنت ۾ جاني ڪا اگر جنت ۾ جاني ڪا اراده هو تمامي ڪا تو گلي ۾ طوق ڊالو محمد ڪي غلامي ڪا. اڃا بلند آواز سان غلامي ڪيئن ٿيندي آ؟ جي ابوبڪر غلامي ڪئي ته صديق اڪبر بڻجي ويو. بلند آواز سان چيو سبحان الله. ابوبڪر اڳ ۾ ابوبڪر هو، رسول الله جي غلامي ۾ آيو، صديق اڪبر بڻجي ويو. عمر اڳ ۾ عمر هو، رسول الله جي غلامي ۾ آيو، فاروق اعظم بڻجي ويو. عثمان اڳ ۾ عثمان هو، رسول الله جي غلامي ۾ آيو، عثمان سين ذي النورين بڻجي ويو. علي اڳ ۾ علي هو، رسول الله جي غلامي ۾ آيو، حيدر ڪرار بڻجي ويو، اسد الله بڻجي ويو، ڪرم الله بڻجي ويو، ابو تراب بڻجي ويو. بلال اڳ ۾ بلال هو، رسول الله جي غلامي ۾ آيو، حضرت بلال سيدنا جي لقب جي تاج جو صاحب بڻجي ويو. عمر سائين جي دور خلافت آ، عمر سائين دربار، عمر پنهنجي دور خلافت ۾ سرڪاري ڪم پيو لکي، مهمان ملڻ آيا، امير ملڻ آيا، سردار ملڻ آيا، عمر سائين جو غلام ٿو چئي، يا امير المومنين!